بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، دوستو، بھراوو، کہ اڄ تہاکوں ٹاپک جیڑھا ݙسیندے پئے ہیں پیٹرول پمپ دے بارے۔ پہلے وی ݙو ٹاپک ݙسن، اڄ تہاکوں مثال ہے تریجھا ݙسیندے پئے ہیں کہ اڳاں ہݨ آپاں کیا کرݨا ہے۔ ٹھیک ہے بھائی جان، ہک مہربانی کیتی کرو، چینل کوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، یار دوست کوں آکھا کرو، یار اے اپݨا بھرا ہے، ایندا چینل لائک he کرو، سبسکرائب کرو۔ تہاݙی سپورٹ ہووݨا لازمی ہے، تہاݙی سپورٹ ہوسی، اساں اڳاں چلسوں، اس توں اڳاں اڳاں۔ تہاݙی محبت، اخلاق، پیار ساݙے نال لازمی ہے۔ ہک ٻیا ہے کہ شروع کوں رکھ تے اینڈ تک مووی پوری ݙٹھی کرو، اے لازمی ہے، مہربانی کیتی کرو۔ ساکوں تہاݙی محبتاں ہن جیڑھیاں اے اساں تہاکوں موویاں ݙیندے ہیں، تہاݙی محبتاں دے پچھوں بھڄدے ودے ہیں۔ ٹھیک ہے بھائی جان۔ اچھا، ڳالھ اے پئی ویندی ہے کہ ہک بھائی the message آیا کہ ساکوں ݙسو بھئی پیٹرول پمپ دے بارے چ، بھئی تساں ݙو موویاں جیڑھیاں پہلے اساں کیتیاں، بھئی اساں آکھا ہئی اوندے وچ اے وی ݙساسے کہ جگہ ہے جیڑھی اوکوں تساں پہلے روڈ کوں ݙیکھو، اتھے ٹریفک کتنی ہے، کیونکہ پیٹرول پمپ دا خرچہ بڑا ہے۔ 2000، 4000 لیٹر، 2000 توں 3000 پیٹرول دی سیل ہووݨی چاہیدی ہے، 1500 لیٹر ڈیزل دی سیل ہووݨی چاہیدی ہے۔ اے ہووݨیاں لازمی ہن۔ اساں ول ول تہاکوں ہیں ڳالھ دی ریکویسٹ کریندے پئے ہیں کہ روڈ مین چیز ہے، کوئی چیز چلسی تہاݙے گھر انکم آسی۔ لیکن اے بھائی ہور آکھن بھئی اے جیڑھا روڈ دے بارے یا اس طریقے انہاں ݙسائے ساکوں، اساں تہاکوں اڄ ݙسݨا ہے بلڈنگ دے بارے چ، بھئی تساں پمپ دے انویسٹمنٹ کرݨا چاہندے وے، کیویں کرݨا چاہندے وے، کیا کرݨا چاہندے وے۔ سب توں پہلے ہے کہ ذہن چ رکھائے کہ پیٹرول پمپ تساں لاوݨا ہے، گھٹ توں گھٹ ہی تہاݙے کول رقم ہووے 2 توں 3 کروڑ لازماً ہووے، 2 توں 3 کروڑ روپیہ لازماً ہووے، پیٹرول پمپ لاوݨا ہے۔ اے ذہن چ رکھائے، 60 لکھ، 70 لکھ، 80 لکھ روپے نال تہاݙا پیٹرول پمپ کامیاب نہیں تھیوݨا۔ اڄ دا ہر کسٹمر اے بینیفٹ گھندے، جتنے تہاݙے گاہک ہے اوکوں تھوڑا بہت بینیفٹ ݙیسو، اوندے نال تہاݙی مثال ہے کہ پمپ the routine ہے، سارا کجھ سیٹنگ تھی ونڄے۔ سب توں پہلے اے وی ذہن وچ تساں رکھݨا ہے کہ ساݙے کول اتنی انکم ہووݨی چاہیدی ہے، ٹھیک ہے۔ اوں توں بعد تہاکوں روڈ دے بارے ݙساسے کہ کمپنیاں دے بارے ݙساسے کہ تساں کیڑھی کیڑھی کمپنی دے لاوݨے۔ P S O, shell, total, اے جیڑھے ترے چار کمپنیاں نے، انہاں دا مثال ہے ڈرا ٻہوں مہنگا ہے۔ باقی اپݨے کول پاکستان دے وچ اصغر ون، ایندا 5 لکھ، 4 لکھ روپے دے تقریباً ایندی مثال ہے کہ کمپنی منظوری ݙے ݙیندی ہے۔ اچھا، اس توں بعد گو کمپنی تھی ڳئی، جیڑھے گو والے ہن، او تقریباً 5 توں 6 لکھ روپے لڳدا پیا ہے کہ او اوندی کہ جیڑھی کمپنی 5 توں 6 لکھ روپے نال تہاکوں این او سی جاری کر ݙیسے۔ ٹھیک ہے، کوالٹی ون تھی ڳئی، کوالٹی ون دا ہی وے تقریباً 4 لکھ روپے اس ٹائم کوالٹی ون والاں دا۔ تقریباً 25 توں 30 کمپنی ہے جنہاں دا 6 لکھ روپے توں 4 لکھ روپے تک مثال ہے کہ این او سی ہے۔ اوں توں بعد متعلقہ ڈی سی آفس ویسو، اس توں ٻاہر مثال ہے کہ تہاکوں این او سی ملسن، اوندی منظوری متعلقہ ڈی سی آفس توں تہاکوں او جیڑھیاں ہوسن او تساں کرواوݨی ہے، ٹھیک ہے۔ باقی اے ہے کہ کافی سارے لوگ سوچیندن کہ اساں نفع زیادہ کماوݨا ہے۔ نفع تساں کماسو، 6 مہینے، 5 مہینے، 4 مہینے نفع تاں آسی، لیکن تہاݙے پمپ دی تباہی تھی ویسی کہ اساں پیمانہ گھٹ کر ݙیسوں، اساں ریٹ زیادہ کریسوں، اساں یوں کریسوں۔ جیویں ہر کہیں دی ہک سوچ ہوندی ہے، اس طریقے بالکل نہیں کرݨا۔ مالک پیٹرول پمپ تے خود ٹائم ݙیوے، پیمانے دا، گاہک نال ڈیلنگ، احتیاط خود رکھے، ملازم دے سر تے نہیں۔ ملازم تہاݙے بالکل وی پیٹرول پمپ تے توجہ نہیں ݙیوݨی، کیونکہ انویسٹمنٹ تہاݙی ہے۔ تساں ٹائم ݙیوݨے پمپ تے، تساں جس ٹائم پمپ تے ٹائم ݙیسو، انشاءاللہ کہ تہاݙے ڈیلی the income ہوسی پئی 2 لکھ روپے وے گھٹ توں گھٹ مہینے دا پمپ دا خرچہ۔ ایݙے گھنو 1.5 لکھ توں 2 لکھ روپے پیٹرول پمپ دا خرچہ ہے۔ چھوٹا پیٹرول پمپ تساں سنگل روڈ تے لاسو، اوندا لکھ روپے توں اُتے خرچہ ہے۔ تساں آکھو نا بھئی سنگل روڈ ہے تے اساں اتھ پیٹرول پمپ لاوݨا ہے، 3 کروڑ روپیہ کیڑھے طریقے نال آکھن ہے، یا اساں گھٹ کر سڳدے ہیں بھئی 1 کروڑ تھی وینا ہے پمپ تیار۔ 1 کروڑ روپے دا سنگل روڈ تے تساں لاؤ، 1 کروڑ روپے دا خرچہ ہے۔ مین روڈ تے ویسے تہاݙا 3 توں 4 کروڑ روپے دا خرچہ ہے۔ ٹھیک ہے، انہاں چیزاں کوں تساں مینج وچ رکھݨا ہے۔ سب توں پہلے انہاں چیزاں دا ہوݨا تہاݙے ذہن وچ ہوݨا چاہیدا ہے کہ اساں ایکوں آیا کہ چلاوݨا کیویں، کیا کرݨا ہے اتھے پیٹرول پمپ تے، کیڑھے طریقے نال، مثال گاہک نال ڈیل رکھݨی ہے۔ گاہک نال ڈیل رکھیسو تہاݙا انشاءاللہ ناں تھیسی۔ تساں ہک کیا پمپ، ول 10 پمپ لا سڳدے ہو۔ اگر گاہک نال تساں نفع کماوݨ پئے ویسو، پہلے مہینے تہاکوں مثال ہے کہ لاس آندا ہے یا کجھ مہینہ ݙو لاس آندا ہے، تہاݙی چیز اچھی ہے، انشاءاللہ آہستہ آہستہ سیٹنگ تھیندی آسی۔ پیمانہ تھی ڳیا، ریٹ تھی ڳیا، انہاں چیزاں دا احتیاط رکھݨا ہے۔ ہر چیز دی گاہک کوں مثال تسلی ݙیوݨی ہے کہ گاہک کسٹمر تہاݙے کول بار بار آوے۔ ٹھیک ہے بھائی جان، اوں توں بعد آ ونڄو تساں بلڈنگ والی سائیڈ تے۔ ہݨ اے اپݨا ٹاپک کہ اساں تہاکوں ݙسا سے بلڈنگ تساں بݨاوݨی ہے، سنگل روڈ تے تساں بلڈنگ بݨاوݨی ہے، عام تساں بݨا سڳدے ہو، کوئی مسئلہ ہی کائنی۔ نقشہ تہاکوں مل ویسی کمپنی دی طرفوں، تساں چھوٹا موٹا خرچہ کر تے اوندے تے اے کر سڳدے ہو۔ لک کرنی ہے، لک دا زیادہ خرچہ ہے۔ ٹف ٹائل ہے جیڑھی، بیڈ تے جیڑھا مشیناں والا بیڈ ہے، اوندے تے ٹف ٹائل لا ݙو۔ سائیڈاں تساں لوکی کر سڳدے وے۔ ایندے وچ مثال کہ خرچہ ہے تہاݙے آپ دے سر دے اتے۔ خوبصورتی یا مثال خوبصورتی سب توں زیادہ سیل دے جیڑھی پیٹرول پمپ دی خوبصورتی لازمی ہے، گراسی پلاٹ ہو، خوبصورت گاہک آوے، خوبصورتی صفائی ہووے پیٹرول پمپ تے، ہر چیز کوں مینج رکھݨا ہے تساں، مالک نے مینج رکھݨا ہے۔ منیجر دے سر تے نہیں سٹݨی، اے مالک ہی مینج کرݨا ہے کہ کیا اساں اتھے کہ پیٹرول پمپ دی میݙی سیل کیڑھی وجہ توں گھٹ تھیندی پئی، کیا تھیندا پئے۔ صاف ستھرا ماحول ہوسی، صاف ستھرا گاہک آسن، بڑا گاہک ہوسی، بہترین کر تے چلاؤ، انشاءاللہ روزی وی روزی ہے۔ ٹھیک ہے بھائی جان، مہربانی کیتی کرو، چینل کوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ ملک قاسم صائم چینل دا ناں ہے، سرچ کر تے یاراں دوستاں کوں ݙسا کرو، تہاکوں بہترین توں بہترین مشورے ݙیندے رہسوں۔ انشاءاللہ اڳلا مشورہ تہاکوں جلدی توں جلدی ݙیسوں ایں پیٹرول پمپ دے حوالے چ۔ ٹھیک ہے بھائی جان، السلام علیکم۔